क्या हाल है यार, एक सलावत पढ़ो बोल के सैयद जी यार, क्या हाल है। दुखिया दे वे कसानू सहारा हुसैन दा, बिस्मिल्लाह। दुखियां तबे कसान सहारा हुसैन सानू सहारा जी में बिस्मिल्लाह। कश्ती नजात की ते किनारा हुसैन हुसैन कश्ती नजात की थे किनारा हुसैन दा, क्या बस क्या ली कदर बदल गया एक बार होया ऐसा इशारा सुभानल्लाह सुभानल्लाह हुसैन कफन इस्लाम दी हाज रख ते बैठा रत दे नीर वहावे मेरे बाकिर दासन छोट मेरे बाकिर दासन छोटा है तेरा मैयत कौन बिस्मिल्लाह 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 करा कफन सलाम दी हाजरा को मैं समझ थके बैठे हो बैठा रत दे नीर वहावे सैयदा दे मेरे बाकिर दा मेरे बाकिर दा सन छोटा है तेरा मैयत कौन कौन हाय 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 वंजी आँख जमड़े हसन बिराक मेरा आन के कर लहावे केड़ा बीबी अदिये मैं तीर खिचे ओंदी मैयत चो मेरा आन जनादा बिस्मिल्लाह करा कफन सलाम दी हाजरा को थोड़े दर्द तो सदके थोड़ी मोहब्बत तो सदके पाक जहरा दी थी तुन रंग लावे मैं नौकरा मैं लखवारी आखा पाक कफन सलाम दी हाजरा को ते बैठा रत दे नीर वहावे सैयदा दे मेरे बाकिर दा
میرے باقر دا سن چھوٹا ہے تیرا میت کون اللہ وانجی آنکھ جا میرے حسن بیرا کو میرا یان کے کارز لہاوے کیڑا بی بیا دیے میں تیر کھچے ان دی میت چوں میرا یان جنازہ صدقے میرا دلہ میں قصیدہ سنا ماں لیکن تو اڈیروں دیا کڑے کے کوروین کر جاواں قسمت والیاں بھیڑی کو تے ہندائی شہر نصیب بھرا دا ہیوی دور وسے باویرن تو وانج بنے آیا ندیب آہے کوئی کافلہ میں دوں اور بیج دے میں واپی آدیا چر زہرادہ تے تیرے زہراتوں میں پوچھ گنسا کی میں وسدائے پیو سبرا صدقے میاد ایک دائے کھوڑ ویڑ کر جاوان ٹھارا پھرا وانی پین دو جی واری شام ٹور پہیے باکر دے بابے دی آوانی پوپی اممہ بڑے اوکھر آئین زہراج دی آوانی نا خبرا میرے ڈٹھے ہوئین صدقے بسم اللہ کرا پندت مندنہ تے کر دی ہوئی پتر نال لے کے پھر آدھی قبر تے آئیے کربلا دے میدان چاہیے ویر حسین دی قبر نوحان اللہ کی آدھی ہے میرا ایو سفری اخیری ہے میں صدقے آیا میری سین دی آواز آن دی ہے میرا ایو سفری اخیری ہے تے نہیں وطن تے قبر نصیبے تے میں کلیاں شام دے راوے چمرنائے تے نو پیودہ شہرے گل میڈی مات سنے پڑھ وات یا چھوڑے وہاں میڈے ہن حالات عجیبے بی بی آدھیا تینو راہی آئے تلاڑے سن مار گئی آئی بھیڑ گری صدقے میں لکھواری آکھا میڈائی سفری اخیری ایوانی وطن تے قبر نصیبے تے میں رل کے شام دراوے چمرنے تینو پیودہ شہر اللہ اکبر میڈی مات سنے پڑھ فاتحہ چھوڑے وہ میڈے ہن حالات عجیبے تک راہی آئے تلاڑے سن مر گئی آئی بھیل غریب مولا تم سلام پاک زہرہ دا چند تھوڑے پردے سلامت رکھے جنا کھینال زہرہ دے غریب پتر نو روندے ہو اونا کھینا نور تا قیامت قیام رکھے جنے پردے سے چوس دن پاک رضا دی پردے سن بھین دا واسطہ مولا نے دی زندگی دراز فرمائے بالخصوص میرے محسن میرے محترم میں لکھ ماری آکھا میرا ویر پیدا ایک واری واللہ قسمت والیاں